سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ شہید ایس ایچ او لطیف علی کھوسہ ءِ لوگی ءَ گوں تعزیت کتا۔ اے موہ ءَ سر وزیر ءَ شہید لطیف کھوسہ ءُ شہید اعظم کھوسہ ءِ چک ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ سر وزیر ءَ گوشتگ کہ شہدا ءِ چکانی وانگ ءُ زانگ ءِ ہرچ درچ صوبائی حکومت چست کاں۔ شہید ایس ایچ او آہاں ناشرکاری ءِ مقابلہ کنان ءَ وتی بلوچی روایت زندگ ایر کتگ۔ کراچی ءَ ٹریفک قوانین ہلاپ ورزی دارگ ءِ واستہ ای چالان ءِ رد برجاہیں۔ پولیس حکام ءِ ردا ٹریفک قوانین ہلاپ ورزی ءِ سرا پولیس موبائلز ءُ ایدگہ سرکاری گاڑی ہم مزنیں پیمانہ ءَ ای چالان کنگ بیگ ءَ انت۔ حکام ءِ ردا جتائیں نوعیت ءِ 184 ہیوی ویہیکلز ءِ ہم ای چالان کنگ بیتگ۔ گورنر کے پی کے فیصل کریم کنڈی ءَ نوکیں وزرا ءَ چہ حلف زرتا۔ نوکیں صوبائی کابینہ ءِ حلف برداری مراگش گورنر ہاؤس پشاور ءَ بیتگ۔ مراگش ءَ سر وزیر کے پی کے سہیل آفریدی، اراکین اسمبلی ءُ اعلی سول حکام ساڑی بیتگاں۔ سول اسپتال ءَ ڈینگی ءِ سبب ءَ یک زالبولے بیران بوتگ۔ آئی ءِ بچ ءِ گوشگ انت کہ آئی ءِ مات ءَ 3 بگر 4 روچ ءَ تب بیتگ۔ ڈینگی ءَ چہ بیران بیوکیں زالبول ءِ میت ہلال احمر اسپتال ءَ سر کنگ بیتگ۔ زانگ بہ بیت، 15 ستمبر ءَ چہ ڈینگی ءِ سبب ءَ بیران بیوکیں مردمانی کچ 22 داں سر بیتگ۔ تربت ءِ دمگ بلیدہ ءَ موٹر سائیکل سوار ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کتگ، چرشی ءِ آسرا یک مردمے بیران بوتگ۔ مردم ءِ پجار علی ولد سعید ءِ نام ءَ چہ بیتگ۔ دومی نیمگ ءَ کیچ ندی ءَ چہ یک ناشناسیں مردمے ءِ لاش رستگ۔ گھوٹکی کندکوٹ پل ءِ پیش رفت ءِ درگت ءَ دیوان سروزیر سندھ مراد علی شاہ ءِ چیر دستی ءَ بوتگ۔ دیوان ءَ سروزیر سندھ ءَ گوشتگ، یک ماہ ءِ نیام ءَ گھوٹکی کندکوٹ پل ءِ درگت ءَ چہ پنچ دیوان بوتگاں۔ تکنیکی وڑاں نومبر بگر جون داں آپ ءِ سطح کم بیت۔ کراچی ءَ گوستگیں روچ ویل ءَ چہ سے مردم بیران بوتگ۔ اولی ویل کلفٹن بلاک 2 ءَ پیش اتکگ۔ ویل ءَ واٹر ٹینکر ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوار بیران بیتگ، جبکہ واٹر ٹینکر ءِ ڈرائیور تچگ ءَ سوبمند بوتگ۔ سی سی ٹی وی کیمرہ ءِ کمک ءَ چہ فرار ڈرائیور ءِ شوہاز برجاہ ایں۔ دومی نیمگ ءَ کیماڑی ءَ پی ٹی گیٹ نمبر 17 ءِ نزیک گاڑی ءَ یک بزرگ شہری ءَ ٹکر جتگ، چرشی ءِ آسرا آ بیران بیتگ۔ وزیر مملکت برائے امور داخلہ طلال چوہدری ءَ گوشتگ، پاک افغان ہمگرنچی اعلامیہ باز مزنیں سوبمندی یے۔ طلال چوہدری ءَ گوشتگ، 6 نومبر ءَ میکنزم طے کنگ بی، مشترکہ مانیٹرنگ سسٹم ءَ 6 نومبر ءَ گپ بی، امیت ایں نوں افغانستان ءَ چہ پاکستان ناشرکاری نہ بی، خلاف ورزی ءِ سرا پاکستان افغانستان ءَ کاروائی ءِ حق ایر کاں۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، امیت ایں کہ نوں ناشرکاری کاروائی نہ باں، جنگ بندی ہلاف ورزی کنوکیں فریق ءِ ہلاپ سزا ءِ تعین کنگ بی۔ وتی بیان ءَ عطا تارڑ ءَ گوشتگ، قطر ءُ ترکیہ ءِ کمک ءَ چہ دوبر مذاکرات بندات بیتگ۔ دوست ملک پاکستان ءَ قدر ءِ چماں چاراں۔ ملکی زر مبادلہ ءِ ذخائر 16 کروڑ 59 لکھ ڈالر ءِ مزنیں کمی۔ تفصیلات ءِ ردا اسٹیٹ بینک آف پاکستان ذخائر 1 کروڑ 60 لکھ ڈالر ءِ گیشی۔ ءَ پد مرکزی بینک ءِ ذخائر گیش بوان ءَ 14 ارب 47 کروڑ ڈالر چہ گیش بوتگ۔ حکومت بلوچستان ءَ صوبائی دارالحکومت کوئٹہ ءِ تیوگیں ضلع امن ءُ امان ءِ جاورحال ءُ سیکیورٹی خدشات ءِ پیش نظر موبائل ڈیٹا سروس 24 کلاک ءِ واستہ معطل کنگ ءِ فیصلہ کتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءِ ہدایت نامہ ءِ ردا اے فیصلہ خصوصی قانون ءُ نظم ءِ بنیاد ءِ سرا کنگ بوتگ، دانکہ امن ءُ امان برقرار ایر کنگ بہ بیت۔ تربت ءِ دمگ میری ءَ ناشناسیں مردمے ءِ تیرگواری ءَ یک مردمے بیران۔ پولیس بنشون ءِ ردا تیرگواری ءِ آسرا بیران بیوکیں مردم ءِ پجار نجیب اللہ ءِ نام ءَ چہ بوتگ۔ مقتول گورنمنٹ گرلز اسکول میری ءِ نائب قاصد بوتگ۔ ڈیرہ بگٹی ءِ دمگ سوئی ٹو ڈیرہ بگٹی روڈ ءِ سرا بوڑ ءِ نزیک ءَ ٹریکٹر ٹرالی ویل ءِ آماچ بوتگ۔ ہالانی ردا ویل ءَ زالبول ءُ چک ءَ ہوار سے مردم بیران۔ لاش ءُ ٹپی نزیک ءِ اسپتال ءَ سر کنگ بیتگ ءَ، جبکہ ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ موجود اِنت، کمکی کاروائی برجاہ اِنت۔